اجازه می‌خوایم که از همه شما اهل رسانه و خبرنگارها اظهار سپاس و قدردانی بکنم. یک بار دیگر ما از صحنه سیاسی به صحنه تکنیکی آمدیم. وزارت مالیه یک وزارت تکنیکی است. من از جناب رئیس جمهور سپاسگزار هستم که ما را این وظیفه خطیره به عهده ما گذاشتن، با وجودی که شاید ما خود آرزو نداشتم. به هر حال میایم سر اصل مطالبی که ما امروز داشتیم. درنو همکاران و معزز و خبرنگاران و السلام علیکم و رحمت الله و برکاته. تاسو ټول خبری است چې په دې وروستیو کې د مالیې وزارت اړوند د ساختاري تغییراتو مسله راپورته شوې ده. غواړم په دې هکله او د ملي عوایدو د وضعیت د بودیجې مصرف د کرونا سره د مبارزې بودیجوي موضوعات او نورو اړوندو مواردو باندې زه او زما همکاران تاسو سره خبرې وکړي او وضاحتونه ورکړي. همانطور که مستحضر هستین، در این چند روز اخیر موضوع انتقال صلاحیت‌های وزارت مالیه مورد بحث رسانه‌ها و مجامع بین المللی بودند. از آغازین روزی که ما با جناب رئیس ملاقات داشتیم، با ایشانی مسائل مطرح کرده بودم. قبل از اینکه قبول شوم به حیث وزیر و قبول کنم که کار بکنم، با ایشان مطرح کرده بودم. ایشان با ما وعده کرده بودن که در یک شرایط خاص با ظروف و شرایطی که در اون زمان موجود بود ما فرمان در این رابطه صادر کرده بودیم، ولی به هیچ صورت این فرمان جنبه عملی پیدا نخواهد کرد و به تأثیر از امو دیروز فرمان دیگه صادر کردن و تمام صلاحیت‌های وزارت مالیه را با خود وزارت مالیه و خود ما گذاشتن که تمام مسئولیت‌ها و صلاحیت‌ها را باید خود ما به عهده داشته باشیم. از این بابت ما یک بار دیگر از جناب رئیس جمهور سپاسگزار هستم که به خواسته ما لبیک گفتن و این کار برای ما گذاشتن، به خاطر که ما معتقد به این هستیم که هر کاری را که ما در این مملکت انجام میدیم باید حسابده هم باشیم و باید از نظر پارلمان افغانستان که یک مرجع نظارت کننده هست این مسئله دور باقی نمانه. به این خاطر هم پافشاری ما به می منوال بود که باید این مسئولیت هایی که برای وزارت مالیه داده شده بود، خصوصا مسائل بودجه و مسائل گمرکات و مسائل عواید و اینا، چیزهای اساسی است که در یک وزارت مالیه مورد بحث قرار میگیره. به این خاطر ما این مسئله را تا یک فرمان جناب رئیس جمهور لغو کردن و فعلا هیچ مشکل در این رابطه وجود نداره. تمام کارهای وزارت، تمام مسائلی که در رابطه با وزارت مالیه انجام میشه از طریق وزارت وزیر مالیه و از طریق ادارات وزارت مالیه من بعد انجام خواهد یافت. هیچ ارگان دیگه در این رابطه مداخله نخواهد داشت. اما تا چیز دیگه را که ما میخواستیم خدمت شما بیان کنیم موضوع کرونا است. کرونا متاسفانه یک معضله جهانی شده و این معضله جهانی بدون هیچ گونه تردید بالای مسائل مالی و اقتصادی کشورها و از اون جمله بالای مسائل اقتصادی و مالی کشور افغانستان اثرگذار بوده. ما به خاطر مقابله با این پدیده شوم باید که آمادگی های لازم را جستجو میکردیم تا اگر احیانا خدای ناخواسته ما از این حالت فعلی به یک وضع بدتر برویم، در اون صورت ما از نگاه مالی و بودجوی باید امکاناتی داشته باشیم تا بتانیم که به خاطر مبارزه کردن علیه کرونا و مرض کرونا و به خاطر دفاع از مردم و حمایت از مردم خود امکانات داشته باشیم که در این راستا
ادارات مربوط وزارت مالیه تلاش‌های زیاد را کردن، طرح‌های را به وجود آوردن که انشالله ما برای مردم خود و به ملت افغانستان اطمینان میتم که از نگاه بودجوی ما انشالله در حالت فعلی هیچ کدام مشکل نداریم و کارهای اساسی که باید انجام میشد و مصارفات اضافی و مصارفاتی که موثریت زیاد نداشته بود از اون ما جلو گرفتیم و به خاطر مرض کرونا او را تخصیص دادیم که انشالله در این مسئله ما مشکلی در آینده نخواهد داشتیم. در عین حال ما که البته باز معین صاحبا در این رابطه توضیحات تفصیلی خدمت شما خواهد گفت، با مراجع بین المللی هم تماس‌های مسلسل و منظم در جریان است تا کمک‌های جامعه جهانی را هم در رابطه با مقابله با این مرض و با این حالت استثنایی که در کشور ما و در جهان آمده جلب کرده باشیم که در این رابطه هم ما امید داریم که انشالله این تماس‌ها و این تلاش‌ها مثمر ثمر واقع خواهد شد و ما از این معضله انشالله به در خواهد آمدیم. از اینکه اولین مجلس است که ما با مطبوعات در سمت وزارت مالیه داریم، ما از طریق شما عزیزان، از طریق شما رسانه ها و خبرنگارا با مردم خود، با خدای خود تعهد دارم که جز رضای پروردگار و جز خواست ملتم هیچ چیز دیگه را معیار قرار ندیم. با فساد مبارزه میکنیم و از مفسد نفرت میکنیم. خود ما هم جلوی هر نوع فساد را که فکر کنیم که در مغایرت با خواسته ها مردم ما، عقیده ما، فکر ما وجود داره، با او مقابله جدی خواهد کردیم و از هیچ چیز هم دریغ نخواهد کردیم. امیدوار هستیم که در این امتحان بزرگ خداوندی و ملی ما موفق به در بیاییم و این تعهد ما با شما ملت افغانستان و با شما مردم افغانستان میکنم که انشالله که فساد نخواهد کردیم و از مفسد حمایت نخواهد کردیم و با مفسد مبارزه خواهد کردیم. این تعهد ماست و انشالله همه تلاش‌های خود در راستای خدمتگزاری برای مردم افغانستان انجام خواهد دادیم و جز از این دیگه هیچ آرزویی نداریم که روزی ببینیم که ما یک افغانستان آزاد و یک افغانستان آباد داشته باشیم. به خاطر آبادی و آزادی از این کشور از هیچ نوع تلاش دریغ نخواهد کردیم تا که زنده هستیم. تشکر. جناب معین صاحب در رابطه با مسائل دیگی که ما داریم، جناب معین صاحبای ما هر کدام در بخش خود که مسائل بودجوی و مسائل مالیاتی و مسائل ارتباط بین المللی را بحث خواهد کردن. بسم الله الرحمن الرحیم. جناب وزیر صاحب، معین صاحبانو، درنو همکارانو، د رسنیو استادو، السلام علیکم و رحمت الله و برکاتو. غواړم لنډ معلومات د بودیجې په هکله او د کرونا وایرس سره د مبارزې لپاره د حکومت لخوا کوم پلانونه جوړ شوي دي، د هغې لپاره کومه بودیجه چې موږ تر اوسه پورې ځانګړې کړې ده، لنډ معلومات درکړم. لکه څنګه چې تاسو ټول هیوادوال په جریان کې یاستئ چې کله زموږ د ملي بودیجه دې کال تصویب شوه د پارلمان لخوا، په هغه وخت کې موږ د کرونا موضوع، د کرونا د ویروس موضوع هیڅ مطرح نه وه، یعنی په بودیجه کې هیڅ نوع پیشبیني دې ته نه وه شوي او څومره پیسې په انکشافي او عادي بخش کې چې ځانګړې شوي وې په خاصه توګه مختلفو پروژو لپاره یا هغه مصارف چې د حکومت افغانستان مختلفو اداراتو په پام کې درلودلې یو ته ځانګړې شوي وې. مګم سر له دې هم لکه څنګه چې وزیر صاحب هم په خپلو خبرې کې وویل په سخت وضعیت کې قرار لرو، ټوله نړۍ په دې وضعیت کې قرار لري، مګم خوشبختانه موږ عام و تام آمادګي دې ته لرو. تر اوس مهاله د کابینې فوق العاده غونډه کې د جلالتمآب رئیس جمهور لخوا یا د صحت عامه وزارت لپاره یا هغه نور اړوند وزارتونه یا ادارات چې د کرونا سره یا د کرونا د ویروس د خپرېدو د مخنیوي لپاره په مبارزه کې اخته دي، نو وزارت مالیه هم د یو دغه وزارتونو نه دی چې په لومړی خط کې
د خپل ټولو همکارانو سره د وزارتونو سره څنګ په څنګ ولاړ دی او خوشبختانه موږ ټولو وزارتونو ته یا ټولو اړوند ادارو ته چې موږ ته هدایت شوي دي موږ بودیجه ورته ځانګړې کړې ده، در حاله کې چې موږ کومه اختصاصي بودیجه نه ورته درلوده. تر اوس مهاله پورې موږ تقریبا 4.6 میلیارد افغانۍ د رئیس جمهور په هدایت او د اړوندو اداراتو په پیشنهاد او د دوی ضرورتونو پر اساس ځانګړې شوي دي. تقریبا 1.15 میلیارد افغانۍ د کابینې د فوق العاده غونډې د تصامیمو پر اساس موږ ولایتونو ته ځانګړې کړي دي چې په هغې کې تقریبا نن سهار گزارش چې تقریبا 10 ولایتونو ته موږ د پیسې انتقال کړي دي او نور هم په راتلونکي 1-2 ورځو کې به انتقال شي. وزیر صاحب مخکې خبرې وکړې، یعنی په دې هکله موږ نور هم آماده یو. نن هم موږ بحثونه درلوده چې په راتلونکي ورځو کې د کابینې غونډې ته ځانګړي برنامې یوسو، ځانګړي مالی مرستې چې یعنی ځانګړتیاوې چې موږ بودیجه ورته ځانګړې کړو د دې ویروس د پراخېدو یا د دې د مخنیوي لپاره موږ به خپل وړاندیزونه کابینې ته وړاندې کړو چې د نور کوم بخښونه موږ بودیجه یوازې د دې هدف لپاره چې زموږ ولس د دې ویروس نه خوندي اوسیږي او هغه منفي تاثرات یا تاثیرات چې په اقتصاد یا په بازار باندې راځي د هغه مخنیوی وشي پر وخت او زمان باندې. اگر چې معین صاحب د ګمرکات به هم معلومات درکړي چې په عوایدو باندې هم کېدای شي منفي اثرات راشي، مګر موږ د نړیوالو مرستندویو ادارو سره هم پر تماس کې یو. د هغو لخوا هم چې کوم مرستې اعلان شوي دي په پروسو کې ورسره کار کوو چې تر څو هغه مرستې هم هر څومره زر موږ ته راورسیږي او موږ یې په هغه اړوندو ضرورتونو پر اساس مصرفي کړو. ډېره مننه تاسو. بسم الله الرحمن الرحیم. جناب ما وزیر صاحب، معین صاحبانو، رئیس صاحبانو او د رسنیو همکارانو، السلام علیکم و رحمت الله و برکاته. ما مختصرا خدمت شما روند جمع‌آوری عواید و چی پلانا داریم در ارتباط مشکلی که برخورده مشکل کرونا خدمت شما عرض میکنم. طبعا مشکل قرنطینه ما میبینیم در داخل کشور، مشکل قرنطینه در کشورهای همسایه میبینیم و تجارت هم میبینیم که بسیار پایین آمده و دروازه هایی که امروز ما میبینیم بسته شده، بالخصوص دروازه تورخم بسته هست، دروازه گمرکات سپین بولدک، غلام خان مکملا مسدود هست که اینا همه تاثیرگذاری خود دارن. طرف شمال از آقینه صرف 15 موتر روزانه بر ما اجازه میتن و به می قسم در موضوع عواید مالیاتی ما شرکت ها، بالخصوص شرکت هایی که متوسط است، اینا اکثریتشان فعلا در قرنطین قرار دارند و مشکلات زیادی از نقطه نظر ای که کارها پیش بره در ادارات و در این زمان همکارایی که مالیه را جمع میکنن و دوستای ما، پارتنرای ما که باید بر امرای ما اینتراکشن بکنن که مالیه را بپردازن، مشکلات جدی ایجاد شده. خب پلان را که ما قسمی که جناب معین صاحب گفتن 208.9 میلیارد در بودجه پیش بینی کرده بودیم. فعلا ما به اساس محاسبه‌ای که امروز کردیم تا امروز را ما 55.1 میلیارد افغانی را جمع‌آوری کردیم که تارگت ما 65.4 میلیارد بوده. در اینجا ما کمبود و دفیسیت 10.2 میلیارد داریم که ای در مجموع بخش عواید و گمرکات 15% کسر نشان میده. لیکن ما تدابیر خود داریم که چطور بتانیم ما کمبودات را که هست جلوش بگیریم. اول 2 سناریو را ما تیم ما وزارت مالیه محاسبه کردن که یکی سناریوی خفیف است، یکی سناریوی شدید است که اگر ما در سناریوی خفیف پیش بریم 153.4 میلیارد افغانی ما توقع داریم که میتونیم جمع کنیم و اگر این موضوع شدید میشه، مشکلات زیاد میشه، 132.4 میلیارد افغانی را ما میتونیم جمع آوری کنیم و جناب معین صاحب
صبح هم در صحبت‌های خود گفتن که اگر ما در سناریوی خفیف هم موفق شویم کوشش داریم که به شکل مدیریت شود که مشکلات کمبود ما تا حد زیادی حل باشه. از نقطه نظر ازی که چی ما تدابیر را گرفتیم، با وجود از قرنطین تیمای وزارت مالیه بالخصوص عواید گمرکات در 2 شیفت کار میکنه که مسئله امو سوشال دیستنسینگ مد نظر بگیریم، هم در روابط اینتراکشن های خود و هم در داخل دفتر. به می قسم ما برای اظهارنامه ها وقت کافی را دادیم که مردم مالیه بپردازن و به می قسم کارهای دیگه ما هست زیر دست که ما انشالله با در نظر داشت پلانایی که داریم امیدواری داریم که تا یک حدی را کمبودها کم کنیم، لیکن یک حالت بسیار مشکل است و فکر میکنم که در اینجا کمک دوستای خارجی ما در بسیار زیاد شدیدن نیازش دیده میشه. تشکر. بسم الله الرحمن الرحیم. با عرض سلام خدمت وزیر صاحب، معین صاحبا، همکاران و همکاران رسانه‌ای. در قسمت تعهد بین‌المللی میخواستم کوتاه عرض بکنم که قبلا هم ما بحثایی داشتیم در این مورد. حرفایی که ما در این اواخر امرای همکارای بین‌المللی خود صحبتایی که داشتیم با اونا بخصوص بعد از شیوع کرونا، تعهدشان بجای است. برای ما این تعهد دادن، این دلجمعی را دادن که با افغانستان هستند، گرچه هر کشور مشکلات داخلی خود را دارند، ولی در قسمت کمک هایی که از طریق بودجه به مصرف میرسه یا خارج از بودجه با بعضی از زیادتر از شرکای بین المللی خود که ما صحبت‌های داشتیم، فعلا پلان چیزی است که قبلا بر ما داده شده بوده. در قسمت کنفرانسی که ما پلان داشتیم در سال 2020 برگزار شود، پلان فعلا سر جای خود است. ما در ماه نوامبر و تاریخ 13 و 14 نوامبر کنفرانس برگزار میشه. میزبان کشور فنلند خواهد بود، ولی مقر کنفرانس جنیوا سوئیزرلند خواهد بود. چون ما مشکل جایی داشتیم در خود فنلند، نتونستن که میزبانی را مستقیم خودشان در فنلند داشته باشند. کوشش های ما در قسمت دور دوم چارچوب ملی صلح انکشاف افغانستان که اولویت های کلی حکومت و افغانستان منسجم میکنه زیر تحت کار است و به زودی تا چند ماه آینده ما را در مجلس هیئت عالی رتبه که در کابل برگزار خواهد شد پیشکش خواهد کردیم. ای که زمان چی وقت خواهد بود و آیا مشکلات بعدی کرونا را دیده چیز گفتن نمیتونیم فعلا، ولی اما اطمینان ما میتیم که تعهد شرکای بین‌المللی ما پابرجا است. در قسمت کمک‌هایشان برای کرونا هم شما قبلا از طریق مطبوعات شاید در جریان بوده باشین که بانک جهانی کمک خود اعلام کرد که در حدود 104 میلیون دلار است، ولی یک چیز به خاطر نشان بسازم، زمانی که ما این مقدار مذاکره کرده بودیم در اون زمان شیوع کرونا آنقدر بلند نبود و این مقدار پول اینا برای 4 سال برای افغانستان در نظر گرفته بودن. ای که ضرورت های فعلی ما چی اندازه خواهد بود، ایره باز حکومت شاید اولویت بندی بکنن و تصمیم بگیرن که چی اندازه اشتمی شرایط فعلی به مصرف خواهد رسید. ما با شرکای بین‌المللی مثلا بانک انکشاف آسیایی، کشورهایی که با ما در تماس هستن گفتگوهای داریم، مذاکره هستیم با اونا، آمادگی خود ابراز کردن، ولی هنوز هم تصمیم نهایی گرفته نشده. قرارداد دولت سازی با اتحادیه اروپا است که سالانه اونا یک مقدار پول برای بودجه حکومت سرازیر میکنند. گزارش 2019 تکمیل شده و اطمینان دادن که از خاطر شیوع کرونا شاید کمی بیشتر از میاد اصلیش برای کمک سرازیر بکنند. تشکر.